سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ قائد اعظم پبلک لائبریری زیارت ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ آئی ءَ تران کنان ءَ گوشتگ کہ کوھنیں لائبریری ءِ تزئین ءُ آرائش ءُ بحالی ءِ منصوبہ وش آئندے۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ لائبریری ءِ سولرائزیشن ءُ فراہمی آب ءِ منصوبہ ءِ واستہ گواجن ءَ دیم دئیں۔ لائبریری ءِ گارڈن ءِ بحالی ءِ واستہ ہم زوت کار بندات کنگ بیت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ قائد اعظم پبلک لائبریری زیارت ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ آئی ءَ تران کنان ءَ گوشتگ کہ کوھنیں لائبریری ءِ تزئین ءُ آرائش ءُ بحالی ءِ منصوبہ وش آئندے۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ لائبریری ءِ سولرائزیشن ءُ فراہمی آب ءِ منصوبہ ءِ واستہ گواجن ءَ دیم دئیں۔ لائبریری ءِ گارڈن ءِ بحالی ءِ واستہ ہم زوت کار بندات کنگ بیت۔